سلام، احترامات. خوبه، چای بخیری؟ زکام کده به نظره. جامان تو جوره؟ زنده نشی، خوبی، جوری، بخیر، سلامت، جان جور، بخیر. چیکار مونی؟ والله اینجا زیر بارش. خاشا ماشا، خاشا ندری. خب، بلده زمستان؟ بلده زمستان حالی این بیگاه ندری. تو ده غم زمستان مندی. چی میگی؟ تا زمستان یا الله. خب، همی زکام کده ده نظره؟ والله زکام کو است دیگه ره. از یخ نه، هوا یک دفعه یخ شد. خانه یخه. خانه هم یخه؟ خاشه نیه، خاشه کمه. خب، این خانه از خودتون نیست راستی؟ نه بابا، چی میگی تو؟ خانه از خودمون مو بودی. دادی خدا بود. او ما چی رقم امسال اینجا؟ آو نی، آو کم، آو چای دیگه، مو چای ما مکو خلاص میشه. آره. خب مو یک خوار از ما نذر کده که باز زمور پیسه رای کده، مو گوسپو خریدیم، باز کشتیم، اونمور تقسیم جور کدیم خو. ها. باز امور ما سهمیه شمار گفتم بیرم، خوب شد اینجا خود تروش کدم، باز گفتم امیر بریم تول دکنم ماما جان. تشکر، خدا قبول کنه، خدا. زنده باشی، جور باشی. و خوار تر خدا نگاه کنه، خدا اجر بیده. سلامت باشی، جور باشی. دیگه او پیسه رای کده، گفت امور گوشت گوسفند بیگر، باز امور بکش، ات ریزه ریزه تقسیم بالا جور کو. دیگه باز امور توزیع کو ده کسایی که همی امسال خصوصا قدیتی نداره، نیازمند است. قدیتی کجای؟ مردم امسال خورکی خو نداره، آرد نداره. امسال دیگه در کل سال چه خیلی خرابه واقعا. خب زنده باشی، وقت نمی‌گیرم. این چیز کمک کنم قطعی یا نه؟ نه نه، تشکر، ما مبرم. صحیح دیگه، خداحافظ. خدا حافظ. خداحافظ. خوش آمدی. خدا قبول کنه نذر. تشکر، زنده باش، خداحافظ. خب آقای افضلی، خلاص شد یا نشد؟ خلاص میشه دیگه بخیر، یعنی فقط منده. آقای سلطانی، تو سهم گوشت تولی زکریا کدم گرفتی یا نه؟ از توره؟ آره، آره. خب، صحیح. دیگه از کی؟ او رئیس، تو خو از تو رم برد خانه دیگه نه؟ حتما. آقای افضلی، من نیشم از تو، تو خانه و نیشم مو محمدی مبریم ده خانه یکی اونا نم داده، مبریم ده خانه شخص. چطور؟ صحیح؟ محمدی ما سپریم، چند تقسیم مانده مبریم ده خانه شخص. خب، صحیح باش. جان. خانه زنج خان. یا الله. واجه سلام. جوری بخیر، جان جور بخیر، سلامت بخیری. زنده باش، جور باش، تشکر. مو نذر کردیم از طرف مسافرین چی؟ استرالیا، خب؟ یک آقای امزو پیسه رای کده، باز گفت تو گوسفند دیگه، باز امور ده خانه کس توزیع کو. پیشتر اینجا مو قاصد رای کردیم، باز شما نفر نبود، چه رقم، باز این تقسیم شما. تشکر. باز زنده باش، جور باشی. امو خیرین دعا کنید دیگه. انشالله. زنده باشین دیگه. خداحافظ دیگه. ببخشید تو را اذیت کردم. جور باشی. سلامت باشی. تشکر. آره، می‌خوانم. همین بود دیگه نه؟ یا الله. هسته کس؟ شاید باشه. سلام، سلام علیکم. جور بخیر، سلامت بخیر، جان جور بخیر. زنده باشی. تشکر ماما، خوبین؟ جان شما جوره؟ بخیر، خیرت درین؟ مو یک نذر تقسیم کردیم، مقصد قاصد رای کردیم که کلی هم جمع شدن، از شما نم دادید نه؟ باز ما او را تقسیم شما گرفته، گفتم باشه خانه شما. دست درد نکنه، تشکر. باید خانه باید. زنده باشی. سلامت باشی، تشکر. یک چیزی کمی ما کرم شما. انشالله که هر کی نذر کده قبول باشه. محتاج باشه، شما زحمت های خوب. سلامت باشی، جور باشی. اشم به امام حسین. زنده باشی، سلامت باشی. باشه دیگه، تو رو اذیت کرده دیگه. خدا حافظ دیگه. برم احمدی جان. هشت نفر اینجا هست. یا الله، یا الله. واجه سلام. سلام، بخیر، خیرت. جان شما جور بخیر؟ بخیر، سلامت بخیر. خیریت. جور بخیری؟ بخیر هستی مرتضی جان؟ بازم بخیر. بخیر. خیریت، خوش آمدید. جان شما جور؟ خوش باشین، جان شما جور بخیر؟ هم پیشتر ما اینجا بو نذر تقسیم بکردیم. یک آقای از مو پیسه رای کرد که مور گوسپو بگیرید بکشید، باز در فامیلای که دم قریه، امزو قریه گوسپو بگیرید، دمزو قریه بکشید، توزیع کنید. باز ما اینجا قاصد یک خانه شما کم دورتر بود، باز نفر نم داده اینجا خو. باز امور ما یک تقسیم شما رو ما گرفته بود. بسیار تشکر. دست درد نکنه. زنده باشی، جور باشی. سلامت باشی. شما داشته باشه. زنده باشی ماما. آره، به خاطر از که امو کدام سوء تفاهم پیش نیه، باز ما یک چخنه ویدیو بلده از دوستا کس می‌گیرم. بسیار خوب، هیچ وقت مشکل خو نداره. نه نه نه، هیچ مشکلی نداره، جای گپ نیه. دیگه به خاطر از که یک تاییدیه باشه نه، تا اونا بگه که امی نفر پیسه از مور برد کجا کرد. حال خیلی کارش برادر باید دیش بو وظیفه خو اجرا کنی دیگه. زنده باشی. نفر تا نفر فرق نه، خانه هم فرق نه، منطقه هم فرق نه، از مو خو دوردست هم هستی. ما امی کمکای ازی آقای را مثلا که نالی شما مورین، این ده کجا کجا شیندم، مالیستو کجا مورین. آره، او طرف. همو مسئله است که برادر، گوشنه ده خانه خیر ده صحرا. آره، آره. حال خو وضعیت مینگر خو گون چه مینگرنین دیگه، چی وضعیت؟ امسال خشکاوی هم هست، وضعیت مردم کس خیلی چیزه. خب ماما جان. رفتیم. کم ما و کرم شما دیگه، خب؟ آره. بخیر باشید. خدا حافظ. مسافرین دعا کنیم انشاءالله. خدا خدا ونار داشته باشه، سرفراز باشه. الهی آمین. سلامت باشید. کمکاش اینجی مردم برادر بهره‌مند میشه یک مقداری. خیلی کمک، یعنی میشم بسیار ارزش داره. تشکر، یک دنیا ممنون، سلامت باشید. خدا حافظ. او کس خانه یه؟ خانه هسته؟ سلام آقا. جور بخیر. عابد کجایه؟ کی کار می‌خوره؟ سلام. علیکم. خوبی؟ جوری؟ بخیر؟ سلامتی؟ شکر، زنده باش، جور باشی، سلامت باشی. امی یک دفعه تو مانده شما یک ویدیو گرفته بودم، نه؟ آره، آره. آره، باز کمک. باز یک مقدار پیسه پیش آقای سروری هست، خو؟ باز پیسه اور کرایه کرد، ما بلدشم خرید مونم، میرم برسنم، خو؟ دیگه باز اینی یک خوار از مو ده نام زینب، خو؟ نذر که دادک، باز اونمو را ما گفت پیسه را یک که گوسپو بیگر. باز آقای ناصری اون پیسه را حواله کردک. باز ما مر گوسپو گرفته دیم، کشتیم، تقسیم کردیم. باز شما را هم ده حساب گرفتم، باز اینیم تقسیم شما باشه. آره، باز پخته که بخورید، باز همو آقای رم دعا کنید، خب؟ باز ما بازار که رفتم، کمکی که پیش آقای سروری بود، زنگ بزنم، باز اور که روان کنه. دیگه شما چی سیل نیاز دارید فعلا چی که ما مر خرید کنم بدش؟ شاید گفتیم ما دیگه امزی روغو، آرد، برنج، خب. مکرانی، امزی زلا. خب. آره. یا بو کم شما پیسه انداد، خوب بلدم زستون کلام کردم. سه، خب، اما من مرا چی منم؟ خب. آره، باز همون چیزایی که لازم بوده که اونو خرید منم، باقیش یک مقدار پیسه نقد بدم. خب. آره، دعا کنید دیگه، خب، خیر دیگه. دعا نیست. بیا خانه. سلامت باش، جور باش، تشکر. خداحافظ دیگه. خداحافظ. خداحافظ. آمدن جلوی. خوبی؟ جور. چی نام داری؟ زکریا. زکریا جان. خب، امی کجا عابد؟ آقای من زیاد نه، عابد، عابد. عابد من داخل رفته. خب، تو این سوار نه؟ بازی کنه. خب، امی یعنی گوشت چه کو، خب؟ باز عابد کمد، باز شاو بگی پخته کد، خب؟ عابد خب بگی، باز بگی مسافرین دعا کنه، خب؟ آفرین دیگه. خداحافظ. خداحافظ.